اسلام عليڪم. خدا تعالي توهان جي رزق ۾ روزي ۾ برڪت عطا فرمائي. توهان سڀني کي پنهنجي حفظ و امان ۾ رکي. خدا تعالي توهان جي ننڍن کي نيڪ راهه تي هلائي ۽ توهان کي توفيق عطا فرمائي جو پنهنجي ننڍن سان محبت سان پيش اچو. انهي دفعي 10 15 ڏينهن کان مان جماعت ۾ پيو هلان، مون کي تمام خوشي ٿي آ جو اسان جي جماعت جي نياڻيون، اسان جي جماعت جي ڇوڪريون تمام بهتر پئي پڙهن. ڊاڪٽر به ٿي ويون آهن، ڪجهه ڇوڪريون وڪيل ٿي ويون آهن، ڪجهه ڇوڪرين ماسٽر جي ڊگري ورتي آ ۽ خدا جي فضل و ڪرم سان ڪجهه اسان جي ڇوڪري آ اهو فوج ۾ به چڱي عهدي تي آهي، فوج ۾ به ڀرتي ٿي آ. تنهن جي ڪري توهان کي جماعت کي مان هميشه چوندو آيو آهيان مهرباني ڪري پنهنجي اولاد جي تربيت اولاد تي نظر رکو ڇو جو هڪ دفعا غلط صحبت غلط تربيت ۾ اچي ويا ته تمام ڏکيو ٿيندو هو جو انهن کي واپس صحيح رستي تي توهان وٺي اچو. غلط صحبت ۾ اچي ويا توهان به پريشان ٿيندؤ، توهان جا پاڙي وارا به پريشان ٿيندا. تنهن جي ڪري پنهنجي ٻارن تي نظر رکو، انهن جي صحبت تي نظر رکو. پنهنجي نياڻين کي پڙهايو. جيترو ٿي سگهي پنهنجي اوقات جي مطابق، حيثيت جي مطابق جيترو پڙهائي سگهو تان پڙهايو، ڇو جي اڳتي تعليم هوندي ته توهان جي جو نياڻيون آهن اهي پنهنجي ٻارن کي به صحيح تربيت ڏئي سگهندي. انشاء الله تعالي. خدا توهان جي اولاد کي به توفيق عطا فرمائي جو وڏن جي عزت ڪن. جڏهن به توهان واندا ويٺا آهيو، صلوة شريف، درود شريف جو ورد ڪيو. جڏهن توهان درود شريف ٿا پڙهو، توهان سان لکئي فرشتا درود شريف گڏ ٿا پڙهن جو توهان کي نظر نٿو اچي. ليڪن توهان سان لکئي فرشتا درود شريف ٿا پڙهن. انهي دنيا ۾ به آخرت ۾ به انهي جو توهان کي اجر ملندو. جيئن ته توهان کي خبر آ موسم تمام تيزي سان تبديل ٿي ويو آ. ڪاشتڪار کي زميندار کي خبر نٿي پئي جو ڪهڙي موسم ڪهڙي مهيني ۾ ڪهڙي پوک ڪجي، ڇو جي موسم سڄو بدلجي ويو آهي. انهي جي لاء توهان پنهنجي گهر اوطاق گهر جي سامهيان ڪوئي رستو آهي، جيترو ٿي سگهي توهان وڻ پوکيو. اڄ توهان کي نه توهان جي اولاد کي اهو وڻ ڪم ايندا. ٻيو جو به مسافر هتان لنگهندو ۽ وڻ جي هيٺان ويهندو، انهي جو به توهان کي ثواب آ، اهو هڪ صدقه جاريه به سمجهو. توهان کي خبر آ جڏهن به ٻوڏ ايندي آ، بارش ٿيندي آ، ٻوڏ ايندي آ، زلزلو ٿو اچي. ته اهو ئي اسان جا فوجي آهن جو اسان کي ڪم ٿا اچن. لا اينڊ آرڊر آ يا دهشتگردي آ، انهي کي به اسان جي فوج منهن پئي ڏئي، جنهن جي ڪري اڄ اسان عزت سان هلون پيا. فوج جي ڪوشش آ دهشتگردي ختم ٿئي، گهٽ گهٽ ٿي وئي آ، انشاء الله ختم به ٿي ويندي. پاڪستان جي ڪري اسان جي عزت آ، اسان جي شهرت آ، جنهن ملڪ جي ڪري اسان کي عزت ۽ شهرت ملي آ. ته انهي ملڪ کان اسان پيار ڪيون ٿا. اگر انهي ملڪ سان پيار ڪيون ٿا، محبت ڪيون ٿا ته پوء اسان جو فرض آ اسان پنهنجي فوج جي به عزت ڪيون، انهي سان به پيار ڪيون، ڇو جي اسان کي انهي ملڪ کي تحفظ ڏيڻ واري اسان جي فوج آ. جيئن توهان جي هٿ ۾ پنج آڱريون آهن، پنج ئي برابر نه آهن. اگر انسان آ، ڪنهن کان غلطي ٿي ٿئي، ڪوئي لالچ ۾ ٿو اچي وڃي، غلط ڪم ٿو ڪري ته انهي جو هي مطلب نه آهي جو اسان سڄي فوج سان ناراض ٿي ڪري ويهي رهون. اهو غلط آ. فوج اسان جي پنهنجي آ. فوج قربانيون به ڏئي ٿي. توهان هر نماز کان پوء فوج جي لاء، پاڪستان جي لاء، درگاهه جي لاء، جماعت جي لاء هميشه دعا گهرندا ڪيو. انشاء الله تعالي تا قيامت پاڪستان رهندو. پاڪستان کي ٺاهيو به خدا تعالي آهي، هلائي به خدا تعالي پيو. باقي زمينداري جو حال تقريبن پورو آ، موسم جي ڪري ڪهڙي ٽائيم ٿي بارش اچي ڇا ٿو ٿئي، جيترو ٿي سگهي مال ڌاريو انهي ۾ برڪت به آ. خدا خير ڪري ڪنهن گهر ۾ ڪوئي گهر جو فرد بيمار ٿو ٿئي ۽ توهان کي پئسن جي يڪدم ضرورت آ ته پنهنجو ڪو ڍور ڍڳو، ٻڪري وڪڻي به علاج ڪرائي سگهو ٿا. ٻني ته نٿا وڪڻي سگهو يڪدم ۽ نه وري يڪدم توهان ٻني خريد ٿا ڪري سگهو. جيترو ٿي سگهي جانور وڌايو ۽ خاص طور سان پنهنجي اولاد جي تربيت تي توهان غور ڏيو، ڇوڪرين جي پڙهائي تي غور ڏيو. خدا تعاليٰ توهان جي رزق ۾ روزي ۾ برڪت عطا فرمائي. توهان کي هر آفت، هر آزمائش، هر تڪليف کان پنهنجي پناهه ۾ رکي. بسم الله الرحمن الرحيم الصلوة والسلام عليك يا رسول الله اللهم صل علي محمد وعلي آل محمد انك حميد اي ميري پروردگار تو اپني حبيب ڪي صدقي ۾ پنجتن پاڪ ڪي صدقي ۾ بي فاطمه الزهرا ڪي صدقي حسين ڪي صدقي شهداء ڪربلا ڪي صدقي تنهن قبر قبر ڪي عذاب سي بچا دوزخ ڪي عذاب سي بچا اي ميري پروردگار هم گناهگار هين اپني حبيب ڪي صدقي ۾ هماري گناهه بخش قبر ڪي حساب ڪتاب سي تو همين پناهه ۾ رک اي ميري پروردگار هم گناهگار هين محمد صلي الله عليه واله وسلم ڪي صدقي ۾ همين جنت ۾ جگه عطا فرما هماري گناهه بخش اي ميري پروردگار تو هماري رزق ۾ روزي ۾ برڪت عطا فرما اي ميري پروردگار محمد صلي الله عليه واله وسلم ڪي صدقي ۾ جو ادھر بيمار ھين انھين شفا عطا فرما اي ميري پروردگار تو ھمين ھر آزمائش تڪليف مصيبت سي پناھ مين رک اي ميري پروردگار مين گنھگار ھون ميري دعا قبول فرما اپني حبيب ڪي صدقي مين محمد صلي الله عليه وسلم ڪي صدقي مين بسم الله الرحمن الرحيم اللهم صل علي محمد وعلي محمد لا اله الا الله محمد رسول الله. منهنجا جھر جھنگ ۾ نعرا، منهنجا مرشد پاڳارا، تنهنجا جھر جھنگ ۾ نعرا. تون والي ولايت جو، ڏسين رستو هدايت جو. تون والي ولايت جو، ڏسين رستو هدايت جو. تون والي ولايت جو، ڏسين رستو هدايت جو. مليا بيچارن چارا، تنهنجا جھر جھنگ ۾ نعرا. مليا بيچارن چارا، تنهنجا جھر جھنگ ۾ نعرا. جھر جھنگ ۾ نعرا او سائين، جھر جھنگ ۾ نعرا. جھر جھنگ ۾ نعرا او سائين، جھر جھنگ ۾ نعرا. تنهنجا مرشد پاڳارا، تنهنجا جھر جھنگ ۾ نعرا. منهنجا مرشد پاڳارا، تنهنجا جھر جھنگ ۾ نعرا. تنهنجو فيض ٿو ڏي ڇوليون، هر ڪو ٿو ڀري جھوليون. تنهنجو فيض ٿو ڏي ڇوليون، هر ڪو ٿو ڀري جھوليون. تنهنجو فيض ٿو ڏي ڇوليون، هر ڪو ٿو ڀري جھوليون. او پرور جا پيارا، تنهنجا جھر جھنگ ۾ نعرا.